بسم الله الرحمن الرحیم. جمعه، مردادین 3-و، آبشار کانی‌چوله‌ی پیرانشهر. دوستلارین هامیسینین یئری بوش. هامیدان دعوت ائله‌ییرم، بو گؤزل طبیعتدن گله‌لر، استفاده ائله‌یه‌لر. طبیعتی بو آبشارلاری. دوستلارین هامیسینین یئری بوش. موفق اولون. آقا، مسیر آبشار کانی‌چوله. یولداشلارین هامیسینین یئری بوش. بو آخیری مسیردیر کی، سودان کئچیر. 7-8 کیلومتر ائله سودان کئچیر. تا یئتیشیر بو آبشارا. ان‌شاءالله یولداشلارا گؤستره‌جه‌ییک هانسی مسیرده سولاردان کئچیر، تا یئتیشیر بو آبشارا. موفق اولاسینیز. ایشته مجبوروق بئله سویون ایچیندن کئچک گلک، یولداشلارا پیشنهاد ائدیرم. او زامان گلسینلر کی، سویون فشاری آزدیر. سویون فشاری چوخ اولاندا هم خطری واردیر، احتمالی وار سو آپارا، هم ده کی، آبشارین یولو باغلیدیر. پس او زامان گلین کی، سویون فشاری آزدیر. موفق اولاسینیز. تقریباً آبشارلا پارکینگین 2 ساعات یاریم فاصله.